السلام عليكم. بونجور تو الموند. مرة أخرى وصفة سهلة خفيفة ظريفة من الوصفات الهندية. اليوم بغيت نتقاسم معكم الوصفة ديال هذا الخبز. هذا خبز تشاباتي ساهل خفيف ظريف، تقدروا ترافقوا به مأكولاتكم، ترافقوا به شوربات، حساء، سلطات، وتقدروا تستعملوه للساندويشات. Voilà, alors aujourd'hui encore une fois une recette indienne. Aujourd'hui je vous propose la recette du chapati, du pain chapati. En fait vous pouvez l'utiliser pour accompagner vos soupes, vos potages, vos salades, mais aussi pour faire vos sandwichs. بلا ما نطول عليكم نخليكم مع الوصفة. Sans plus tarder je vous laisse avec la recette. alors باش نصاوبوا هذا الخبز الهندي الشاباتي بطريقه سهله اليوم، بواحد الطريقه سهله، وغنصاوبوه اليوم بالكومبلي. بالنسبه للمقادير غنحتاجوا تقريبا هنا عندي 100 غرام ديال الدقيق الكامل، حيت له انا غير نخلها الغليظه. عندي 50 غرام ديال الدقيق العادي، عندي غناخذ تقريبا نص معلقه صغيره ديال الملحه، واحد 60 حتى 70 مليلتر ديال الماء على حسب العجين كيفاش غيكون. خصو يكون العجين مطلوق، ما يكونش قاصح، ما يكونش يابس، والا غادي يجيونا لي تشاباتي اولا الخبز الهندي غادي يجينا قاصح. وغنحتاج هنا الزبده، بطبيعه الحال هما كيديروا ما يسمى بالغي. انا ما عنديش الغي، غادي نستعمل الزبده، غندوبها غير هي، ما غندوبها، وغنحيد لها داك الرغوه اللي كتطلع، وغنحيد لها يعني الرغوه اللي طلع ديال الحليب وداكشي، وغنخليها تذوب على نار مهيله حتى يرجع ليه غير بحال الزيت، وهي اللي غنستعملها. Alors, pour préparer notre chapati aujourd'hui d'une façon simple, rapide, je vais avoir besoin, aujourd'hui déjà, on va les préparer à base de farine complète. Alors, je vais avoir besoin de 100 g de farine complète, 50 g de farine de blé blanche, normale, une demi-cuillère à café de sel, à peu près 60 à 70 ml d'eau. En fait, ce sera la quantité qui sera nécessaire pour obtenir une pâte souple et pas dure, pas trop dure, sinon on va avoir des chapatis qui sont durs. Et pour la garniture, on va avoir besoin de beurre. Ici, j'ai pas de riz. Normalement, si vous avez la possibilité d'obtenir le riz, j'ai HEE, donc vous l'utilisez. Sinon, pour moi, je vais prendre le beurre et je vais essayer de le fondre à feu très doux, d'enlever toute la mousse au-dessus pour avoir en fait quelque chose qui ressemble au riz. Voilà. Donc bien sûr, vous pouvez le faire à la main ou au robot. بطبيعة الحال تقدروا ديروا العجين ديالكم بيديكم اولا بالروبو كيف ما بغيتو. دونك جو ميلونجي لي دو فارين. غادي نخلط الدقيق الكامل مع الدقيق الابيض. فوالا. جو اجوتي لو سيل. غادي نضيف الملحه. Je vais mélanger. وغادي نضيف الماء. Je vais ajouter l'eau et je vais bien pétrir ma pâte. وغادي نعجن مزيان لا بات ديالي. هذا القياس هذا غادي يعطينا تقريبا 8 ديال لي تشاباتي صغار. Donc pour cette quantité, on va obtenir à peu près 8 petits ou moyens chapatis. Donc si vous voulez plus, donc vous doublez les quantités. إلا بغيتو كثر بطبيعة الحال غادي تضاعفوا الكمية. دونك أنا على حساب نقدر نزيد واحد المعلقة ديال الماء. دونك فوالا peut-être que je vais ajouter une cuillère à soupe d'eau pour ne pas avoir une pâte trop dure. Voilà. J'ajoute petit à petit et je pétris, j'essaie de bien pétrir ma pâte. Comme je vous l'ai dit, vous pouvez utiliser un robot. Alors, إذا كانت الكمية كثيرة وبغيتو تستعملوا الروبوت تقدروا تستعملوه. أنا غادي نكتفي غير داير كمية صغيرة، نكتفي غير بيديا. غنستمر حتى نحصل على واحد لاباط اللي هي متجانسة وتكون تعجنات ودلكات مزيان. صافي ملي دلكت مزيان. دونك ابري لافوار بيان بيتري غادي نخليها
ترتاح واحد 10 دقائق وعاد نبدا نخدمها. دونك جو في ليسي ريبوزي une dizaine de minutes ensuite on va la travailler. من مور ما دازت 10 دقائق الوغ ابخي لي 10 مينوت غادي نقطع العجين ديالي ل 8 ديال القطع وغادي نخليهم يرتاحوا. دونك ابخي لي 10 مينوت جو في couper ou diviser ma pâte en 8 morceaux égaux. Et je vais les laisser encore reposer à peu près 15 minutes. غادي نخليهم مازال يرتاحوا واحد 15 دقيقة تقريبا. من بعد ما دازت تقريبا 15 دقيقة من اللي ارتاحوا ليا لي بول ديالي، انا هنا هزيت واحد الطبسيل درت فيه الدقيق. ها هو الزبده ديالي من بعد ما ذوبتها، يعني تقريبا بحال الشكل ديال البوغ نوازيت ولكن ماشي تماما. غناخذ واحد الرولو لان غنحتاجو باش نورق هاد الشاباتي ديالي. بطبيعه الحال الشاباتي كيطيبوا يا اما فوق غير فوق مقله، انا غنطيبهم فوق المقله الوجديه. دونك فوالا j'ai préparé à côté une assiette de farine. J'ai là le beurre que j'ai fait fondre, mes boulettes et un rouleau à pâtisserie. C'est ce que je vais utiliser pour étaler en fait mes chapatis. Et je vais les cuire à la poêle ou vous pouvez aussi les cuire au four, mais je préfère à la poêle sur la gazinière. كناخذ واحد طريف العجين. Donc je vais prendre une partie de une boule. Je vais mettre de la farine, je vais saupoudrer de la farine et je vais l'étaler finement avec mon rouleau. اذا هاد العجين اللي عندي غادي نورقو رقيق بالوراق بالدلاك اولا الوراق. غادي نديرها رقيقه مزيان. الوغ كاين جوج طرق. دونك هنايا كاين جوج طرق، يا اما غادي نطيبوها بحال هكذا ياك، و نطيبوها بحال هكا وفاش طيب غادي ندهنوها بهاد الزبده اللي ذوبنا وصافي. انا غنستعمل واحد الطريقه واحده اخرى، غادي ندهنها قبل الطياب ومور الطياب. Alors pour les chapatis, vous pouvez les cuire directement comme ça et ensuite après cuisson les induire de beurre fondu. Pour moi aujourd'hui je vais utiliser une autre technique. Donc je vais les beurrer d'un côté, voilà, et je vais saupoudrer ou la mettre directement dans mon assiette, saupoudrer de farine. Voilà, غادي ملي دهنتها كلها من ديك الجهه غادي نديرها في وسط 8 دقائق في داك الطبسه اللي درت ونعاود ندهنها من الجهه الاخرى. je vais mettre du beurre de l'autre côté ونعاود نرشها مزيان بالدقيق. je vais bien saupoudrer de farine ou je peux faire la même chose اولا ندير نفس الشيء يعني بحال كيتشرب. فوالا ensuite غادي نطويها على شكل اش غادي نقول لكم، على شكل مروحيه. دونك كيفاش جو في لا بليي اون ايفونتاي. فوالا كلشي كيعرف يطوي بالشكل ديال المروحيه. غادي نطويها بهذه الطريقه على شكل حلزوني. je vais la plier en escargot et je vais la laisser reposer le temps de préparer les autres. غادي نخليها ترتاح بما صوبت الباقي ديال
ديال لي تشاباتي. فوالا ملي ساليتهم كاملين غنبدا ناخذهم وحده بوحده ونعاود نديرهم نفس العمليه. شنو هي؟ نورقهم رقاق بزاف. دونك après que je les ai terminées toutes, je vais refaire la même opération. Je vais les étaler très finement avant de les cuire. غنكون سخنت المقله ديالي. Voilà, je fais chauffer ma poêle. هما ارتاحوا كيعطيو الطوع كابخي غربو. فوالا غادي نبدا نطيب هادي. alors ma poêle elle est chaude donc je vais commencer à cuire. غير نحيدوهم من هنا كندهنوهم بالزبده اللي ذوبناها. دونك جوست dès qu'on les enlève de notre poêle on les induit de beurre fondu. Voilà. ونكمل لي تشاباتي ديالي بنفس الطريقه. نورقها رقيقه ونديرها طيب فوق المقله ديالي. Voilà, je continue de la même manière. J'étale finement mon pain chapati et je le cuis sur feu chaud dans ma poêle. Voilà. الوصفه ديال اليوم انتهت. نتمنى انها تكون نالت الاعجاب ديالكم. ما بقى لي غير نقول لكم تبقاو على خير. Voilà, ma recette d'aujourd'hui est terminée. J'espère qu'elle vous a plu. Il ne me reste plus qu'à vous dire à très bientôt.